Helbestvanê navdar Şêrko Bêkes kesekî ku nas neke tune ye. Li cem el Rojavayê Kurdistanê jî hem pir tê hezkirin hem jî pir tê naskirin. Kurê wî Helo Şêrko Bêkes helbestek nivîsand bi navê Nameyek ji Başûr ji bo Rojava. Di beşekê helbesta xwe de dibêje hûn ne bi tenê ne. Ji Xapûra we em Sîrwan in. Ji Efrînê Xaneqîn in. Ji Dêrîkê Şengal in. Ji nava Helepçeya me jî hûn Qamişlo û Serê Kanê ne. Gelek hêja nivîsa bi soranî jî her xota nîn li Xapûr tan da Sîrwanên, li Efrîn da Xaneqîn û li Dêrîk da Şengarên, li naw Helepçeyî êmeyş da êwe Qamişlo û Serê Kanê. Karê hunerî yanî muzîka wê hûn ê bibînin pir ciwan çêkiriye, Biryar Fettah daniye, wergêra ji bo erebî Doktor Dana Ehmed û ji bo îngilîzî Doktor Şêrwan Mîrza, sponserî jî Enstîtuya Dako ye. Lê temaşe bikin. بابە ئەو نامەی بە بای وەشتا ناردبووت بۆ ڕۆژاڤا هەر دوێنێ ئاوا بۆم خوێندنەوە. هەر خۆتان نین هەموومانین ئەو کاتەی ئێوە سروودی دار و بەردن گەرووتانین کە مەوجدانەوەی ئازاری سەر شەقام بن هاژەتانین هەر خۆتان نین پەنجەکانی دەستتان ئێمەین با مەچەکیش هی خۆتان بێ ڕەنگتان ئێمەین با وێنەکەش هی خۆتان بێ سەر و ملتان هی خۆتانە و بەڵام سینە و خورپەی دڵ و بە تایبەتی برینەکانتان هی ئێمەن. چوار گوێچکەلەین و یەک دڵین، چوار پەنجەرەین و یەک ماڵین، چوار کارێزین و یەک باخچە و چوار هەنگاوین و یەک ڕێگا. کوڕم، پێیان بڵێ، هەر خۆتان نین، تەماشا کەن درەختێکتان لێ ئەکوژن، من لە کەرکووکەوە بەژنی سەوزی درەختەکەم خوێنی لێ دێ. کڵپەیەکتان لێ ئەگیرێ، من لە سابڵاخەوە هەناسەی ژوورم تەنگ ئەبێ، لە لای ئێوە کانییەکی بچووک بگری، من لە دیاربەکرەوە منداڵێکم تینووی ئەبێ، باڵی تەینێک ئەکەن لەوێ، من لە پارکی ئازادییەوە وشەم نافڕێ. بابە ئەمەشم بە دەنگی بەرز هەر بۆ خوێندنەوە، باوکم ئەڵێ، دە گوێش بگرن. ئەو وژە وژەی لای منە هی خەمەکانی ئێوەیە، ئەم گڤە گڤی پەخشانەیش هی دەنگی خوێنی ڕۆژاڤایە، تەماشا کەن ئەم کوڕبوونەوەی شانانەم هی هەڵگرتنی تابووتی جۆگەلەکانی ئێوەیە، هەر خۆتان نین لە خاپوورتاندا سیروانین، لە عفریندا خانەقینین و لە دیرەکدا شەنگارین و لە ناو هەڵەبجەی ئێمەشدا ئێوە قامیشلی و سەرێکانین. کوڕم دڵنیابە ئەوەی تەنیایە و گوڵێکی لەگەڵ نییە، یەک پەپوولە دۆستی نییە، هەر دوژمنانن، هەر ئەوانن هیچیان نییە، نە عەشق نە پەروانە و نە مانگە شەو. ئەوان هەرگیز نە خوا ئەبینن و نە خەو. هەم شێرکۆ پێکەس رەحمەتی هەم ژی هەلۆ هەم ژی هەموو باشوورێ کوردستانێ هون ژی نە بتەنێنە ڕۆژ ئاڤایێ کوردستانێ بوەڕێیە هەر هەبن.